بسم الله الرحمن الرحيم. امتحانك يعني واسكول ما نصرنا هاي. وعين الله تعالى واحد كواجب الطريق باللودي واي وانا طريق قا نجارسين دونو ماشى عن هيك سنين. ومغلسين وزيرك وزارة وحبر وحوك عبادة وحي هتقش. امتحان كاسنا وحكى لما ينقشك ان لوبرا روي هاد رقم كيب اللوضان ولي سفي عن الصعداء تيضان وحي راسك بدلي مركا ووحفي عن المجاييو كارتاج قشك ليس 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 وافجي وعفن اكسن بسم الله قدوميا قولها شعبك مدن عادن وزيرك وزارة وحبر الشهداء هداية تعليم سرى وزير دولها وزير كحجينكا مدنياشا لبضة قولة هير فدرال وزير هذا وزارة وحبر الشهداء مدة دير كسو شقي وزير هذا وزير هذا وزارة وحبر الشهداء مامل قبل هذا بهذا وحبر الشهداء هنتي آد وبلارن نوع البسكو جرتا لما انتين السلام عليكم مدن قدوم يا انغو كواد لاي انغو كواد لاي مغا وزير دي هوري وزير دان سومري وحا شرف يا رين رين نوع ان ولكن وزير كوحبر الشدا يديها تعليم سر مدن فرح شيخ عبد القادر وأنغو كلامكن ومحو أها كل جين نلسو حريري نقعد صدي إنان صوغل ندلك قاركين نكمقن قايب نكا قادنو هوشان علوس وسكو حل ساري أسيغ إيو هغانك وزارد إيو شقالها عن أغهي إنه وحقل يهين وزارة وحبر الشدة أنا شخصيا أنا ولي نقعد لايو مقع انتقال وزير هذا لمانتين وزارة وحين وقت على رنتي مال آد يا آد أفق ووزارة كل جين وزير هذا وزير هذا هوري وعنك كذا شقين مالك كذا دون لكن وزارة سيجارة أي الحج على يقيمه بدن إنه هيسا وقت جابن جدهد أيو فرينت نسو جارسي مدن وزير كل جن واحد مو دائما النجوم ولا حد لين هذنا عن ولا حد لني وحنك سو جوابني محوها وكسو قيب قلنا وحن نمد مالن يلا مالن كهر انتو الشركة باللبن ما أنا دريمين تنعي كل جاي وحن دراني إن أنا نمد جوري أن أتك أجعلن شغاله يو مسؤولين تي وزارة يو بهدا وحبر الشلة دي تاي دلدا دي تاي محوها علماء الدين كا دي تاي محوها دلين يردا يو وزارة ها قاركوت محوها بهدا وحبر الشلة هو لوه ده سيقول نقول له مانس شن مالن أو شقا وحان آد يآد نفر حد جلسي شقالة يمسؤولين حتى وقت براجة مهنة قف سيشن كباقلي مجر حكمة دوحي هاد إن مركز الصوت دوبه أو هالكلمة دي اللي بكلمة اللي قوي راهدو إن لهلو وحبرشو تيسن بحسن صو سارتو بلين صوماليات أو الدنيا مسلمين مدو السكان تاعي أقوهن له آد يا آد اللي سكوت حلو جي بعد وحبر الشدة وحكروا قصاب بيري ورنتي سدة بن ولا ما نسنا أقوهن يهنا صوماليات كل بحسين عدونك جامعة عدونك وحكر لكم ومركا يغنى هوش قيب كاها وحد دقي ستين محوها
inta baybar laga soo jeediyay halkan runtii waxa dhacday liban aad u weyn gacmaha la soo wada qabsaday xaqiiqada ee dhurufta ay ku sugan tahay waxbarashada ayaa la soo hordhigay waxa la isku tilmaamay qaabka ugu haboon ee hore loo soo karo waxa lagu balamay inaan lagu kala tagin muxuu aha garab loo noqdo wasaaradda qolo walbaba kaalintay ku leedahay ay ka qaataan mudan gudoomiye waxaan rabaa in aad caawo adiga laftirkaaga CV-gaaga ku qoratid in muxuu ahaa taariikhda cajiib leh waddankeena ka bilaabatay aad goobjoog ka tahay taariikhdaas waxay tahay bahda waxbarashadu frontier ma laha siyaasadna ma laha u maleymaa inaa weligaa maqashay wasiir ka horreeyey iska dhaaf inuu inta u yeero oo la tashto oo howlgeliyo xitaa unto wuxuu yiraahdo nabad qabtaa marka maanta waxa waaye muxuu ahaa Faarax Cabdiqaadir wuxuu noo bilaabay dhaqan wanaagsan dowladnimadeena marka la yiraahdo waxaan laga yaabaaba in dhaqankaas wanaagsan midka daawada badan keeni doono inuu yahay waddankeena dowlada badan si aad ka warqabtay mudan gudoomiye ayaa soo martay siyaasiin badan ayuu waddanku cureeyey ama dhinaca xildhibaanada ha ka keeno ama dhinaca wasiirada ha ka keeno dowlad walbaba wejiyo cusubaa yimaado kuwii horena waa joogaan kuwa kale haddana yimaado marka waddan wada siyaasi ayaa abuurmay nooca keliya oo lagu badbaadin karo waxaasoo siyaasigu mar hadduu siyaasi noqdo in ilaahay oofsada maahane waa siyaasi marka nooca keliya oo aan isleeyahay waa looga badbaadi karaa siyaasiyiin badan oo karkarsan waa noocan in ay si uun ay isku lahaadaan oo ay wada shaqeeyaan xogoo waxaad moodaa Faarax wasaaradaha qaar waxay sameyn jireen wasiiradii soo maray malaha xafiiska prime ministerka ka koob yaree waxay darbiyada ku musawiri jireen dadkii soo maray marka tii oo dadkii oo nool oo laga howlgeliyey ayay tan tahay marka wasiirro badan oo saaxiibada oo wajiyadooda aan jecelahayna waa fadhiyaan waxaan dhihi lahaa mudane Faarax Cabdiqaadir wax looga daysado ayuu bilaabay guddoonka baarlamaanka xildhibaanada wasiiradu inta badan waxa laga yaabaa inay wasiirana yihiin inaad muxuu ahaa lagu dhiirigeliyo aad ayaan haddaan nahay wasiiradii hore ee wasaaradda waxbarashada oo arkay faa'iidada ay leedahay ficilkaas waxaan dhiirigelinaynaa in ficilkaas ficil lagu dhaqmo oo lagu daydo oo uu noqdo waxa kaliya uu istaagay marka koowaad ilaaha mahadle inaan muxuu ahaa wasiirka iyo wasiir dowlaha iyo wasiir ku-xigeenka iyo shaqaalaha ogahay inay yihiin howlwadeenada wasaaradda waxbarashada ogahay kartida ay leeyihiin dadnimada ay leeyihiin aqoonta ay leeyihiin oo runtii dhammaanteen waa shaqaalaha waxaad ku arkaysaa hadda marka nalka reebo odageen noogu weyn wasiirka muxuu ahaa qaranka marka laga reebo inta kale howlwadeenada wasaaradda waana wada yaqaaniin waana hoos u shaqeeyeen marka waxay ku tusinaysaa adkaysiga duruufaha adag la soo maray iyo inay muxuu ahaa kan dalkii iftiinkii waxbarashada ay gacanta ku hayeen howlwadeenada waxbarashada marka waxaan rabnaa anoo ku hadlahay magaca wasiiradii hore soo maray wasaaradda waxbarashada Hidaayat Cabdin Sare in aan u mahadcelino wasiirka iyo howlwadeenada
وزارد فكر كي فكران إن هوشة دانت كقبرنا عاونوا لشقينه وعن وحلو جان سيدو كله وحنج على هاي إن أنا وقعد له مجا وزير دي هري عن أمهد علنا بعد أنت هذا كله ورنتي محوها كهل نكر دون له هدي تاي محوها دين على تعليم سرة جامعتها جامعة أمدة دي لقى بالله رنتي كادرين عجائب له متقعنا يسوه جاميا ما أنت ماشي تاجنت هنا سو جرسي إلى سدد كون أو أرضي ما أنت محوها وتيون أحسن له جامعة كله محوها كوميونيتي سيدا جامعة ها عن قفل هين جامعة بدن انتو ده بدن قف ملح معنى هذا وحواي هذا مثال وقعته محوها دكتور باديو أرد زنتي ماذا حالا كلنا هاي جامعة مقدشة وما ليه كران مركز جامعة ها نوع عصو كلا رنتي ودن ككالوين كقاتي آدي آد أيان أي أمان أمديهن هدانا أي وزير ظهرنا أن أمهد علنينا سيدو كلا وحن أمهد علنينا دلده لأن تدعو هول كوين تنوطالو أيان نوال لهد دلده كالين وين أي كسوقاتين انت بدن داد أن آد حقال وهين وعيرا دان وامال لغال عقستو عروت العقت كبوبو أمالي مايو إني جرتو دلد مسؤولين تدى إسرائيليين حديثاً قادم إسنين نصيب إلي لكن ودنك معنتي ميل لغا دبالين كرو أي سو غارسيين آد يا آد أي أمهد سيهين وحبادن أي مدينهين وعجر قرب الجوغ بدن أو هدى عن قرب الجوغ هين لكن انتي يمت شقي ودن كان وجي ونعكسن وحب رشيد سويالي هدانا هاي وزيرة دي هوري أو دات كاسور دان لسو شقي وحان أمهد علنينا وانا بقادينينا وارك حوغا وادي ري حوغا اكسايتد عن نقضي وعاكالون عن جعلا هاي إنان محوها أتوسطة عن كوضح حريقنا إن مانتي وحب رشادة أي كجرطة قعن مدحوينة كسو جيدة بهدا وحب رشادة برايم مستر كسو جيدة بهدا وحب رشادة إي وزير كسو جيدة بهدا وحب رشادة انتاسو حدير قدوميها قلاها شعبك ولف تركيز كسو جيدة بهدا وحب رشادة انتا مركي اسكاشدان وحان ربا ان الشعب كصوماليات ان ارهدو وحبا نوها اكسن وحبا نو عودن تيم في عن او متقعنا ان لا حساب تمي كرناني قعنتي وحكو هايان قلبي خير عن شاقنو لكن شاقير بتاع وحا يدنا لغو مارمانا ان لا تلمامو ان federal system كان وعردن يهي محوها وصبين دونه محوها شروع دي إيوحي إيسان سفع مركا يدن إن دلقات يالنو أولا بدا دنعا federal كون دلقات يشو أقلادن إن يسوكب عن محوها ستيتسكو ستيتسكو إن إيسان دردريو يكو كفان إيسان لا إيمانين ويقول يرصعد في عن نقدان لإسكاشدو لو أديغو محوها أردغا عرورت صوماليات إيمان تفرصد وحكو برطان حتى عن هيسان وحنج علا إنا نقصوا ختمو لماان عاو انت ماش فرد انت قعنك قيستي شانت مالن آدي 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 مهتسنتين أنا وكو هدلايو مغاعة وزيرة دي هوري وبالله التوفيق.